ببزلخمو سلامن طعنان እናተመነና ንሎሚና ብዘዳለናዮ ትሕዝቶ ዜናታት ስፖርት ክንሰገሪና ክቡራት ተኸታተልትና ሰዓቡና فيفا ألكسندر إسحاق مسرع كواخبت من إسيات تصاوتي تنبيروم مس كلب ريال سوسيداد تصاوت زلو إيرتراوي شودناوي ألكسندر إسحاق حدا كابتم أمس أزبولت كواخبت تصاوت تباهيلهم بفيفا ترقعهم زلو 21 من إسيات كم زخونة تحبيروم فيفا أبزوت حبريتا أنا مسأ كواخبت قداميت غانتا نايزبولهم 21 من إسيات تاسمات أبزوت قالو نإيرتراوي ألكسندر تنبيرولهم إذا خانت تصاوت يكونن هاجرنا إيرترا عبا حبن كوينو لهم ألكسندر أبكتشحن 17 مس جرمناويت كلب بورسيا دورتمن ب9 مليون يورو كساب كتشحن 20 كلتن زصنحو علم فرامو زفلت كوينو إذا خا بتشعو غزينا زش ودناو استخفل زل على متن غنزب كوينو ممزغابو يذكرم ألكسندر إسحاق بزرقيو زنبرا لعل بقعات قدم كلتا عمتات ناي بوندسليغا وقعاويت مربب حبريتا إزش ودناوي تحت عدمت قعاينا زمت زبالت قطر تشعتك خون ديو كتبل حتو أقريباني رام دحراي جن كم تستقبلو تصبي زي قصل ألكسندر نام ميدا ببزحي ورد بزي منبارو كلوبو بلقع حناب هولنداويت كلويلن بأوانا وانستبهال متأنا جنزب كتسقاقرو كإلام إز ترقيو زدمانة دميقنا بورسيا دورتمن سقرن زبالت قعيك خون تسفات نبيرو لزنبران ألكسندر كم تزدمق قلو بزي مقصالو ملسنايتي أمر بحبريتا السفرة صحف أيفالي تباهلون بزخ أبقعت ألكسندر نقول كل قصو كخيديو إنا تباهلة تزاريبلون إز يخون برداق ماي هاند بتاو بقع زن صبارقن أقالبو بزحات كسحب زخالن ألكسندر أب تاريخ قعس أقرش ودن قال أيزنا أسا زبالت أمزقاب شوتو زبل كبريو تقواناتيفهم دحر حد عمت كأمس هاقراويت غانتاش ودن تتسنبيرو اتبعد مزنا أسا أمزقاب شوتو كخون بقيعم أبل تشحن 19 10 تواناجو كعترن شودن بقدامنت اتمرصو تصاوتاي كخونن كيلوم نا ألكسندر إسحاق ناب هولنداويت كلب بلقح تسقاقروتو بورسيا دورتمن أب لعلتي إيرتراوي شودناوي أتقعي زنبرات قداسنت مسنكي ألكسندر إسحاق نحد عمت مسكلوي لم دحر مصواتو ب10 مليون يورو يابل تشحن 19 ناب اسبانياويت كلب ريال سوسيداد تشيطوم مس ريال سوسيداد كساب تشحن 24 زصنحو عل دحر مختامو دما مستا اسبانياويت كلب بمخان كاب غزينا بغزي زدنا بقعت ان انصبارقيو سمو كعبن شتونا ممزغاب عمو كحيلن كيلو زلوم بشق قمتو اتزنغارات قعي تباهيلو زصواع ود 21 عمت ألكسندر بورسيا دورتمن نعو بمشاط أجيجا معلت كم زوا على سن محبار بزمسل كله عقمون بقعتون أخاخيبو نقدميت بزدنق عوز قزقزلوم أبز مصق زي كاكاتو وطينو أبزلو قطن وانجا هاقرات أوروبا دما عقمو زنصبارق اللوناي فلما زعابي ساتفلو قطن كخون تسبيتي قبر مانشستر سيتي بسلتي بي اس جي بجهادين ميسي طافالوم نصوتا بريمير ليج ب50 نطب تمرح زلا كلب مانشستر سيتي زمص كرمتن ميسي بناص ام فرام غنا تسفا كم زي قرصتا فليطام اتا صوا بريمير ليج تعتر مخانا ببزحات وغنا زنغرلا زلو عباي كلب اسعيبا نميسي ناب انا ممصا دليت كم زي قهمه بمحبار بزعبا مسرح مسغارو غن كساب ورح مغابيت وي ورح ميازيا زخونه تبغسو كم زي توسد دغيما ارديام مس بارسلونا نلعل 16 عمتاز تصاوت ميسي مستاغانتا زنبرو وعل زمص سنه زبقع كوينو كورحت طري جميرو مس زدليا كلب زربات ككايد بتا كلب كم استفقدلو ينقرم زحلف ورحنا حسن ميسي نختفرم فتينا زنبرت مانشستر سيتي نتبغسو شعقا انت قارصتو بحجني ميسي مفرام اب تغبرو تبغسو غن بتا كساب حجي نتني عالمنا كخوبات قاع كتونو كم اتدلي بتدغاغامي اتقل زلا فرنساويت كلب بي جغن حيال تقامون هلخن كغطما مخانيو باغو تغمي زلوم بي اس جي نميس كتفر موديل يازلا بلوص اتقعينا مفرام كاب زلوا دليته بغيسا كتكونن كلا ناي غوارديولا مانشستر سيتي دما طمرت ناي تاغانتا نمدل دالانه تشدشت غزي شلمات بالون دي اور زعتر ارجنتيناوي اتقعي كتفرمو اتهقن زلام ميسي بزعبا مسغارو ابز ملكت بمعكنا زينا نزغاو حبريتات اسلچو وي زلوم كساب حجونتي بزعبو زبار زلو نغرات بزح ملسه غبر ايهبلونيم دايركتور بي اس جي ليوناردو كم زبولو دما بي اس جي نميس نمونا
ስልጣን ኩነታቱ ብደቂ ተከታተሎ ከም ዘላ ክሕብርን ከሎ ኣብ ወርሒ ጥሪ መዝነት ምስልጣን PSG ዝተቀበለ ማውሪሾ ፖቼቲኖ ድማ ሜሲ ናብ ጋንቱ ክመጽእ ሓንጎ ፋይሉ ከም ዝቅበሎ ብወግዒ ገሊጹ እዩ ከዋክብቲ ተጻወትቲ PSG ዝኾኑ ዲ ማርያ ኔይማርን ወዲ 33 ዓመት ሊዮኔል ሜሲ ምስኦም ክጽምበር ድሌታት ታሪኦም ከም ዘለው እዩ ዝግለጽ ኣብ ዝሓለፈ ግዜ PSG ንሜሲ ሰሙናዊ 800,000 ፓውንድ ደሞዝ ክትከፍሎን ብናጻ ብምስጋር ድማ ተወሳኺ ናይ 40 ሚልዮን ፓውንድ ጉንዑ ክትህቦን ምዃና ምስ ሓበረት ማንቸስተር ሲቲ ካለ ኣማራጺ ብምውሳዳ ካብቲ ጉዳይ ከተዝልቕ ተራእያ ቆልዑ ዝኾነ ርክባት ገዲፋ ድማ ምስ ወከልቲ እቲ ኣርጀንቲናዊ ኮኸባት ቃዓይ ስሩዕ ምስጢራዊ ዝርባት ተካይድ ከም ዘላ እዩ ዝእመን ኣብ መወዳእታ ግን እታ ዝለዓለ ገንዘብ ዝኸፈለት ክለብያ ነታ ኣርጀንቲናዊ ክትውንኖ ምዃና ናይ ብዙሓት ወገናት ግምት ኮይኑ ዘሎ ብሰንኪ ክብሪ ዋጋ ናይ ዝተጻወታይ መዕለብ ሜሲ ንብዙሓት ወገናት ሕንቅል ይተይ ዘሎ እንተኾነ ግን እዚ ምስጢር ዝፍታሕ ሜሲ ንሜዳ ካምፕኑ ገዲፉ ናብ ሓዲአን ክለባት ክኸይድ እዩ ኣይክኸይድን ዝመጽእ ክረምቲ ኣብ ዘፍልጠሉ እዩ ክኸውን ብዛዕባ መጻኢ ዕድል እተጻወታይ ርጉጽነት ዘይብሎም ነገራት ኣቦቶኦም እንከለው ሜሲ ካብ ቀረባ ሳምንታታት ሒዙ ኣብ ባርሴሎና ድንቂ ዓወታት ከንጸባርቕ ተራእዩ ዘሎ ሜሲ ኣብ ዝተሰለፈሎም 8 ግጥማት ንባርሴሎና 7 ሾቶታት ከምዝግበላ እንከሎ ኣብ ሓንቲ ድማ ሓገዝ ከም ዘበርከተ ይፍለጥ በዚ መሰረት ባርሴሎና ኣብ ናይ ላሊጋ ጸወታ ኣብ 11 ግጥማት ከተሰዓረት ትመርሽ ዘላ ኣብ ፍርቂ ፍጻሜ ዋንጫ ኮፓ ደል ሬይ እውን በጺሓላ ኣሰልጣኒ ባርሴሎና ሮናልድ ኮማን ዝመጽእ ሰሙን አንጻር ዓባይ ክለብ PSG ናይ ሻምፒዮንስ ሊግ ግጥም ይጽበየሎም ሊቨርፑል ንዝመጽእ ዓመት ከተቋምት ተመኺራም ናይ ቅድም ተኸላኸላይ ክለብ ሊቨርፑል ዝነበረ ጂሚ ካራገር ሊቨርፑል ናይ ዝሓለፈ ዓመት ክብራ ክትዕቅብን ናይ ሎም ዓመት ጽዋእ ፕሪምየር ሊግ ተዓትርን ዝነበረ ዕድል ኣብዚ እዋን እዚ ቂሂሙ ስለዘሎ ንዝመጽእ ዓመት ሓይላ መታን ክትመጽእ 3 ሓደስተ ተጻወት ከተፈርም ከም ዘለዋ መኺሩ ወዲ 43 ዓመት ካራገር ኣስዒቡ ኣሰልጣኒ ሊቨርፑል የርገን ክሎፕ ካብቲ ዝሓለፈ ሰንበት ኣብ ሜዱ ብማንቸስተር ሲቲ ዝገጠሞ ዘሕፍር ስዕረት ክመሃር ከም ዘለዎ ብምሕባር ድኽመታት እታ ክለብ ብዝቐልጠፈ ክፍውስ እንተደኣ ኮይኑ እቲ ኣሰልጣኒ ኣብ ዝቕጽል ክራማ 3 ተጻወት ከፈርም ክግደድ ምዃኑ ኣረዲኡ ሊቨርፑል ብሰንበት ምሸት ንማንቸስተር ሲቲ ዓዲማ ኣብ ሜዳ ኣንፊልድ ኣብ ዘካይዶ ተጻወታ ካብ ዝኽሪ ደገፍታን ተዓዘብትን ዘይሃስስ ስዕረት ይገጢምዋ ብዝሕፍር ስዕረት 4-1 ተረቲዓ ብምውጻእ ኸኣ ፕሪምየር ሊግ ናይ ምዕዋት ዕድላ እናረኣየቶ ካብ ቅድሚ ዓይና ክቕህም ተራእዩ በንጻሩ ጓርዲዮላ ጽዋእ ፕሪምየር ሊግ ናይ ምዕታር ዕድሉ መሊሱ በሪኹ ክብል እንግሊዛዊ ካራገር ወሲኹ ይገልጽ ካራገር ብዘይካዚ ሊቨርፑል ግዳይ ስዕረትን ውርደትን ኮይና ዘላ ተጻወታ እዚ ወቅት ጸወታ ካብ ዝጀመሩሉ እዋናት ሒዞም ድኻማት ይረኣዮም ከም ዘሎ እታ ክለቡን ውሽጣዊ ሓይላ ከተደልድል ብዘይምኽኣላ ከም ዝኾነ ብምልካት እታ ጋንታ ናብ ንውርቁ መንኣተ መሊሳ ዝመጽእ ዓመት ዳግማይ ናብ ዓወት ከተቋምት እንተኮይና ሓደስ ተጻወት ምፍራም ኣማራጽ ዘይብሉ ምርጫ ከም ዝኾነ ኣፍሊጡ ተጻወት ሊቨርፑል ዝሓለፈ ዓመት ድንቂ ስራሕ ብምዕማም ነዛ ክለብ ጽዋእ ዘጨበጥዋ እዮም ሕጂ ኸኣ ነዛ ጋንታ ኮቕሳ ብዙሕ ግመኒኡ ክሎፕውን ዝሓለፈ ዓመት ዝከኣሎ ሰሪዑ ጽዋእ ፕሪምየር ሊግ ስለዘለዓለ ብዙሕ ኣይሓምዮኒ እንተኾነ ኣብ ምብርባር ተጻወቱን ኩሉ መዳያዊ ዓቕሚ ክለቡ ኣብ ምሕያልን ኣበርቲዑ ክሰርሕ ይግብኦ እዩ እቲ ምንታይ ካብ ወርሒ ሕዳር ጀሚሮም ብሉጻት ተኸላኸልቱ ብኸቢድ መጉዳእቲ ካብ ጸወታ ሪሕቖም እንከለዉ ኣብ ክንዲ መተካእታ ዝደሊ በቶም ዘለዎ ክጻወት ምውሳኑ ጠንቂ ስዕረት እዩ ባህላየ ምክንያቱ ሎሚ ኣብ ፕሪምየር ሊግ ገንዘብ ከየውጻእካን ብሉጻት ተጻወት ከይዓደካን ጽዋእ ከተልዕል ምድላይ ሕልሚ ጥራዩ ዝኸውን ስለዚ ነዚ ካብ ጓርዲዮላ ተማሂሩ ንዓመታ ብሉጻት 3 ተጻወትና መሳርዕ ጋንቱ ክጽምብርን ተባዕ ስጉምቲ ክወስድን ስለዘለዎ ካብ ሕጂ ጀሚሩ ክሓስበሉ ይግባእ ክብል ገሊጹ ካብ ማንቸስተር ሲቲ ብ10 ነጥቢ ድሒራ ኣብ 4ይ ደረጃ ተሰሪዓ ዘላ ሊቨርፑል እቲ ጋግ ኣዝዩ ገፊሑ ብምህላው ኣብ ዝተሪፏ ዘሎ 15 ግጥማት እውን እንተኾነ ንማንቸስተር ሲቲ ከተርክባ ዘሎ ተኽእሎ ጸቢብ ምዃኑ እቲ ምስ ሊቨርፑል 17 ዓመታት ከም ተኸላኻላይ ዝተጻወተ ገዲም ተጻዋታይ ወሲኹ ሓቢሩ ማንቸስተር ሲቲ እታ ዝበለጸት ኣብነት ንሊቨርፑል ያ ማንቸስተር ሲቲ ኣብ ዝሓለፈ ወቅት ናይ ጸወታት 9 ግጥማት ፕሪምየር ሊግ ከሲራ ነይራ ሕጂ ግን ዓቕማ ሓይሻ ብምምጽኣ ናብ ከመይ ዝበለ ዘደንቕ ብቕዓት መጽያ ከም ዘላ ንርአ ስለዚ ሊቨርፑል ድማ ከምዛ ናይ ማንቸስተር ሲቲ ሜላ እንተተጠቒማ ንዓመታ ናብ ዓወት ክትመጽእ ዝእግማ ኣይክህሉን ድማ ኢሉ ካራገር ኣስዒቡ ክሎብ ዝገብራ እንኮ ጸገም እንተነይራ ኣብ ዝሓለፈ ክልተ ናይ ጸወታ ወቅቲ ንጋንቱ ጽቡቕ ገይሩ ክለዋውጦም ነይርዎም እዚ እንተ ዝገብር
ዝነብር ነይሩ ኸኣ ነቶም ኣዝዮም ሓይሎም ዝገጠሞ ተጻወቲ ማንቸስተር ሲቲ ምበድሆም ነይሩ እዚ ግን ቅድሚው ክሓስበሉ ነይሩዎም ስለዚ ክሎብ ከመሰልጣኒ ማንቸስተር ዩናይትድ ዝነበረ ሰር ኣሌክስ ፈርጉሰንን ኣሰልጣኒ ኣርሰናል ዝነበረ ቨንገርን ተጻወቱ ክለዋውጦም ኣለዎ ክብል ኣብነት ኣሰኒዩ ገሊጹ ክሳብ ዝሓለፈ ክሪስማስ መሪሕነት ፕሪምየር ሊግ ሒዛ እትምርሽ ዝነበረት ሊቨርፑል ብርክ ዝበሉ ካብ ተጻወታ ብሰንኪ መስበርቲ ካብ ጸወታ ብምርሓቆም ግዳይ ስዕረትን ራዕድን ክትከውን ተገዲዳ ትርከብ ድሕሪ 30 ዓመት ክብሪ ሊቨርፑል መሊሱ ጽዋእ ፕሪምየር ሊግ ዘዕተራ ክሎብ ድማ ሎማ ዓመት ውነት ክብሪ ንኽደግሞ ኣበርቲዑ እኳ ክሰርሕ እንተጸንሐ ኣብ መንጎስ ፋሒልዎ ይዘሎም ብፍላይ ንብሉጻት ተኸላኸልቱ ቪርጂል ቫን ዳይክን ጆ ጎሜዝን ብሰንኪ መጉዳእቲ ብርክን ንውሕ ዝበለ ግዜ ከሲርዎም ብምህላው ከምኡ ንዲየጎ ጆታ ብሰንኪ መጉዳእቲ ከሰልፎ ብዘይምኽኣሉ ኣብ ሕማቅ ኩነታት እዩ ዝርከብ ኣብ ዝሓለፈ እዋናት ሊቨርፑል ዓቕሚ ምክልኻላ ንምድልዳል ምስ ተኸላኻሊ ባየር ሙኒኽ ዝነበሮሞ ኣብዚ ግዜ ሪያል ማድሪድ ፈሪማቶ ዘላ ዴቪድ አላባ ምስ ተኸላኻላይ ክለብ ሻልከ ኦዛን ካባክ ምስ ተኸላኻላይ ክለብ አርቢ ላይፕዚግ ዳዮት ኡፓሜካኖ ከምኡ ድማ ምስ ተኸላኻላይ ክለብ ብሪንግቶን ቤን ዋይት ሓያል ርክባት ከም ዝገበረት እዩ ዝንገር እንተኾነ ነቲ ኣማነ ከተደልድለሉ ተኸፊቱ ዝነበረ መስርሕ መስጋር ተጻወት ወርሕ ጥሪ ብሉጻት ተጻወት እናቋመተትያ እቲ ዕድል ከም ልጣክ ኢሉ ሜሲ ሮናልዶ ዓሊዎም ኮኸባት ቃይ ባርሴሎና አርጀንቲናዊ ሊዮኔል ሜሲ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ዓለምና ካብ ዝረኣየቶም ከዋኽብቲ ተጻወቲ እቲ ዝበለጸ ተባሂሉ ተረቂሑም ኢንተርናሽናል ፌደሬሽን ኦፍ ፉትቦል ሂስትሪ ኤንድ ስታቲስቲክስ ኣብ ዘካይዶ ናይ ምምራጽ መስርሕ ንሊዮኔል ሜሲ ዝበለጸ ተጻዋታይ ክብል ኣብ ቅድሚት ሰሪዕዎሎም ካብቶም በት ፌደሬሽን ተመሪጾም ዘለው ናይ ዝሓለፈ ዕቁድ ዝበለጹ ተጻወቲ ኮኸባት ቃይ ጁቬንቱስ ፖርቱጋላዊ ክርስቲያኖ ሮናልዶ ካልኣይ ስፓኛዊ አንድሬስ ኢኒስታ ሳልሳይ ብራዚላዊ ኔይማር ራብዓይ ስፓኛዊ ሰርጂዮ ራሞስ ሓምሻይ ጀርመናዊ ማኑዌል ኑዌር ሻድሻይ ፖላንዳዊ ሌዋንዶውስኪ ሻብዓይ ኢጣልያዊ ጃንሉጂ ቡፎን ሻምናይ ወደናዊ ዝላታን ኢብራሂሞቪች ታሽዓይ ከምኡ ድማ ክሮኤሽያዊ ሉካ ሞድሪች 10 ደረጃ ሒዞም ኣለው ክልተ ሓለውቲ ልዳት ቡፎን ኑዌርን ምዞም 10 ብሉጻት ተጻወቱ ክርቁሑ ምኽኣሎም ድማ ካብቲ ናይ ካልእ ግዜ ፍሊ ኣቢልዎሎም ተወሰኽቲ ዜናታት ኢዱ ፍቱሕ ምዃኑ ዝንገረሉ ኮኸባት ቃይ ጁቬንቱስ ክርስቲያኖ ሮናልዶ ንሓደ ብመንሽሮ ዝሳቀ ዘሎ ህፃን ንምሕጋዝ ምስ በዓልቲ ቤቱ ገንዘብ ኣወፊዩ ሮናልዶ በዓልቲ ቤቱ ጆርጂና ነቲ ብካንሰር ዝሳቀ ዘሎ ቶማስ ተባሃለ ወዲ 7 ዓመት ፖርቱጋላዊ ህፃን ንምሕከም ዝኸውን ገንዘብ ይማወፍዮም ዘለው እንተኾነ እቲ ዘወፈይዎ ገንዘብ መጠኑ ክንደይ ምዃኑ ኣይተፈልጠናሎም ሮናልዶ ኣብ ጁቬንቱስ ዓመታዊ 28 ሚልዮን ፓውንድ መሃያ ክኽፈል እንከሎ በዓልቲ ቤቱ ሮድሪገዝ ድማ ቅዱስ ዕላማ ገንዘብ ምፋይ ኣዝያ ዝተፈልጠት ለጋስ ሰብያ ኣብዚ እዋን ወዲ 36 ዓመት ኮይኑ ዘሎ ሮናልዶ ኣብ ዝሓለፈ ዓመቱ ንሓደ ሆስፒታል 1 ሚልዮን ፓውንድ ወፊዩ ነይሩ እንግሊዛዊት ክለብ ሊድስ ዩናይትድ ብሶኒ ምሸት ንክሪስታል ፓላስ ክልተ ባዶ ኣብ ዝረታዓትሉ ግጥም ፕሪምየር ሊግ ኮኸባት ቃያ ፓትሪክ ባምፎርድ መበል 100 ሾቱ ኣመዝጊቡ እቲ ወዲ 27 ዓመት ብሉጻት ቃይ ኣብ መበል 52 ደቂቁ ነታ ካልእቲ ሾቱ ኣቕፂርዋ በዚ ድማ ሊድስ 32 ነጥቢ ብምህላል ኣብ መሳለል ፕሪምየር ሊግ ንኣርሰናል በሊጻ ኣብ 10 ደረጃ ክትቅመጥ ክኢላላ ቸልሲ ተኸላኻላይ ቲያጎ ሲልቫ ውዕሉ ምዘና ወሓሉ መገዲ ምስኡ ክትዛረብ ምዃና ኣፍሊጣም እታ ለንደናዊት ክለብ ሲልቫ ኣብ ሜዳ ስታንፎርድ ብሪጅ ክጸንሕ ድሌት ከም ዘለዋ ብምምልካት ውዕሉ ንኽሕድስ ኣብ ቀረባ መዓልታት ምስኡ ከም እትዘራረብ ሓቢራ ዘላ እቲ ብራዚላዊ ተኸላኻላይ ኣብ እዋን ፍራንክ ላምፓርድ ናብ ቸልሲ መጺኡ ምስ ምብራር ላምፓርድ ድማ ምስታ ክለብ ናይ ምቕጻል ዕድሉ ከይኽትም ኣብ ደገፍቲ ቸልሲ ሸቕሎት ፈጢሩ ጸኒሑ ኮይኑ ግና ሓድሽ ኣሰልጣኒ ታጋንታ ቶማስ ቱሸል ሲልቫ ነታ ጋንታ ገዳስ ተጻዋታይ ምዃኑ ኣሚኑሉሎም እዚ ከምዚ ልንኮሎ ቸልሲ ንተኸላኻላይ ባየር ሙኒኽ ዴቪድ አላባ ከተፈርሙ እትኽእል እተጻዋታይ ኣቅሪቡላ ንዘሎ ሰሙናዊ 400,000 ፓውንድ ክትከፍሎ ዝጠልብ ሕቶ ዳግመ ግምት ምስ ገብረሉ ጥራይ ምዃኑ ጋዜጣ ቴሌግራፍ ሓቢራ ቸልሲ ነዚ ወዲ 28 ዓመት ኣውስትሪያዊ ኣብ ዝመጽ ዓመት ስፖርት ምስ ቲያጎ ሲልቫ ኣላፊና ንመስመር ምክልኻላ ከተደልድሎ ካብ መደብ እንተለዋ ሰሙናዊ 400,000 ፓውንድ መሃያ ክትከፍሎ ግና ድሌት የብላን ቸልሲ እቲ ዝለዓለ መሃያ ተኸፍሎ ተጻዋታያ ንጎሎ ካንተ ኮይኑ ሰሙናዊ 100,000 ፓውንድ ጥራያ እትህቦ
ليفربول نتواغو 53 مليون باوند تتمينو زلو أكفافال كلب سبورتين ليزبن زخونة بيدرو غونكالفيس كتفرمو تدل مهلاوات حبيروم بمسارة ريكورد استوهلت مع كنزينا بورتغال ليفربول نزود 22 عامت بورتغالا وأكفافال المفرام أبز حلفة الرمس وكيلاتو ركب جميرا نيرام ولا قاشعو كسلطة أنت زي كالي أبز متسكرمت جنانا ميدا أكتساقاقرو تدالي اللام سبورتين ليزبن مكور أكفافال برونو فرنانديز أبط ريكل تشحن عسران بسوسان 7 مليون باوند نا مانشستر يونايتد دحر مشاطئ أنس تتصواتي أفريماتهم أبز عامت سبورز تراي دما أب 15 قطمات 14 شوطوتات كمزقبلا كيلو لهم مانشستر يونايتد زمت كرمتي كتفرمم حصياتهم كاب زلو تصاوتي نناي ماكل تخلاخلاي كلب اربي لايبزيغ ابراهيم كوناتي قداماي سريعته كم زلا تفليطم اتا انجليزاويت كلب ام مسمر مكلخال زلو هاغواف نمعباس ولا كان ود غانتو زخونه دايوت اوباميكانو ابرادارا اتاتو انت صنحت ملقق واغو 38 مليون باوند مخانو مستنغراغن كبير واغد خوينو غص اناب ابراهيم كوناتي ازيرا زلام انت خونه ليفربول تشيلسيون اب لعل زود 21 عام تخلاخلي لعل تقداس نتار ام بمهلاون مانشستر يونايتد رياكس انو تخلو كم زلوا يحبرالهم ريال مدريد نتخلخلاي رافائيل فاران زمص كرمتي ناب عداغا كتوردو تداليا مهلاو حبيرام اتا عرموش كلب بمنقد مربب حبريتا ابيلا اب زرغا حتى حبريتا فاران حدش وعل كختم انت زي كيلو زمص كرمتي اب زخفت مسرح مسغار تصاوتي ناب عداغا كامورات قال امارات كم زي هلوا افليطام فاران اميدا برنابو كساب كتشحن 22 تنزص نحو علكوا تلو وعلو مسبق عقنتا غانتا كغدفا كم زدليو كغلص صنيحو بونوس أكفافالاي مانشستر يونايتد بول بوغبا غانتو زحلف قدام مس ايفرتون ابز قطمتو لصوتا ابسلفو دحر زغاطمو مغداتي نغل سمونات كاب صوتا ريحو كصنح مخانو اسلطانيو غليصوم بزخات ود 27 عامت فرنساوي غانتو ابز ورح ز ابز هلوا زبزح قطمات كم زي سلف سورشاير وسيخو حبيرو لهم مانشستر يونايتد لهم سلوس مشت اب قطم 50 زور اف اي كاب مس ويست هام كتطماطميام زمص سنبد دماناي بريمير ليج صوتا ان مكياد نا ويست بروم كتغعز مخانا تفليط لهم زي كم زيلم كله مانشستر يونايتد إذا عمت سبورت زكي تزازمن أسلت أنا أو علو كتحدثوا كم زي تدلي أفليطام كم راحت بريمير ليج زلا مانشستر سيتي بحمشنت بدي حرا أقل درجات تقميط أتركب مانشستر يونايتد أبز عمت زخونة سواء كتعتر أنت زي كيلا سولشاير مساك قصل زلو تخلو تصبي مخاني وزحبر زلوم أنت خونتا غانتا أب قطمات اف اي كاب ليج أوروبان نابز قصل زور حليفة بمهلاوا أبز عمت زي أنت وحده حنت سواء كتعتر تخلو كم زلو أمتن سبورت زملكتهم وعلو نخبك 16 أوارح تريفو زلو سولشير نتا غانتا لو مع عمت سواء كعترا أنت خيلو توساخنا كلتا عمت وعل كتفرمو مدب كم زلوايو زقلاتم اب تاريخ لي كعس اجر انجليز ناي فلمات صليم اسلطاني زنبره توني كولينس ام مبل 94 عامت عدميو عارفوم سر اليكس فرغوسن زركبم حيال اسلط انت تصاوت نبر اندماني حزن ملختاتهم يسدلوم كولينس مسكلبا شيفيلد وينستي يورك واتفورد نورويتش توركواي كريستال بالاسن روشدلن ناي صوتا غزيو دحر محلافيو اب 1960 اسلطان كلب روشدل كوينو زخبركم فتوات تخاتلتنا نالو ميزيناتات سبورت ابز فصيمنا لنا سلام مكتتالكم ازينا نمسجن السلام